سڀ کان پهريان اسان دنگا 10 ڪنهن به انگ کي 10 نظر ڪيئن ڪجي ته ڪندا ڇا ڪنهن به انگ کي 10 نظر ڪندو ته ان انگ جي صرف پويان توهان کي زيرو لڳائڻ جي ضرورت آهي. مثال جي ڳالهه 88 صرف پويان 10 ته 88 جي پويان صرف زيرو. ڪيڏو به انگ هجي 555 ضرب 10 ته ان جي پويان توهان کي صرف زيرو ڏيڻو توهان جي 10 ضرب ٿي ويندي. ٻيو انگ اسان وٽ 5 ڪنهن به انگ کي جيڪر توهان کي 5 سان ضرب ڪرڻو آهي ته ڪيئن ڪندو ڏسجو 44 آهي هن کي اسان کي ضرب ڪرڻو آهي 5 سان ڪنداسين ڇا جيڪو اسان کي انگ مليل آهي هن کي پويان ٻوڙي وينداسين ۽ پوء ان کي اڌ ڪنداسين 400 جو اڌ 200 40 جو اڌ 20 هي پنجن جي ٽرڪ ٿي وئي ته ٻيو به انگ کڻي سگهو ٿا مثال جي ڳالهه 4 تارا رپيا 5 ته هن کي پويان ٻوڙي وينداسين ٿي ويو 760 700 جو اڌ 350 ۽ 60 جو اڌ 30 معنيٰ 380 هي ٿي پنجن واري.